يا سولنگي آن هي عرفان چنڊ آ سال ٿي ويو آ اڙي مون کان هوٽل ڪڍي آ هوٽل هلايان پيو هن کان ڪرائي تي وتي اٿم هي ڌڻي ويٺو آ هنن ٿوري گهڻي ڳالهه تي نشا ڪن هنن جا ڇورا ماني کائي مون کي ڪنهن مهل بل ڏين ڪنهن مهل نه ڏين انهي ڳالهه جا به شاهد آهن منهنجا ٽيبل وارا اهي قسم کڻي ڳالهه ڪندا ٽيبل وارا هتي هوٽل وارا ته هنن بل واقعي وڏيري جا انهن جا ڇوڪرا آهن. ٻڌي، اتان ٿوري ٿوري ڳالهه تان وڌندا وياسين، وڌندا مان ممتاز کي ويس دانهن ڏئي آيس، دانهن ڏئي آيس، انهي بس ٻڌي چپ ڪري ويهي رهيو، ها بس انهي ڳالهه مان چوندوسان. وري انهي وڙهيا آئون هڪ ٻه چڪر ڦشري، سال ٿي ويو آ، ٻه ٽي چڪر انهي اسان ڦشري ڪئي آ، هو ان نشائي آهن. پوء هلي هاڻي ڪمند کي ٻه ڏينهن اول هنن جي کي باهه لڳي آ. اسان هن هوٽل تي ئي ويٺا هئاسين ٻئي. هي هتان ڀڄندي اسان ڏٺاسين، ڀڳا پئي ويا هئا، هتان مزورن ٻڌايو آهي باهه لڳي وئي آ ڪمند کي. ممتاز اسان کي ڇوڪر ڏٺوسين باهه وسايو هتان وڃن پيا سائين ڀرسان گذريا هنن جي کي ڪمند کي اسان باهه ڏني سين ته اچن ها پڇن ها باهه ڏئي هيڏي تهان هيڏي هوٽل تي ويٺا هئا. 50 ڄڻا 20 ڄڻا ها چون ها باهه ڏني ٻڌن ها نه اسان کي وري هليا ويا آهن صبح ٿي ڊرامو شروع ايس ايڇ اي ڏي ويا آهن ڊي ايس پي ڏي ويا ڪمند ساڙيو آهي اسان ٽي ڀائر آهيون ٽنهي ڀائرن جا نالا ايس ايڇ اي کي ٻڌائين هڪڙو ڀائٽيو ايس ايڇ اي چين ته ٽئي ڀائر ويا هي باهه ڏيڻ تان سڃاتا آهي ڪيئن منظور چي مون پاڻ سڃاتا آهن ايس ايڇ اي چين ته مان هنن جي لوڪيشن ڪڍايان يا اهي ڪٿي ڪٿي آهن ته مون کان پڇيائين تون ڪٿي آهين مان چيو مان هوٽل تي ٻئي منهنجي دوست ٻين کان پڇا ڪيائين ڀاء ڪٿي آهين چي گهر ٻئي کان پڇا ڪيائين ڪٿي سيوهڻ هي لوڪيشن ڪڍرايان جي هي ان اتي نه آهن ته چيائين نه چي تون قرآن کڻو تهان کڻو يا هي کڻي اسان چيو هي سائين هي هن کي اسان قسم نه ڏينداسين ممتاز کڻي قسم ڪجهن جو ڪمند به آهي ٻيو هنن جو وڪيل آ ڀائٽيو سڄو اهو به ڪم مچائي پيو هنن جو ذاتي پراپرٽين تان مسئلو آ. پنهنجي ڀائٽي سان به مسئلا هلن پيا پراپرٽي زمينن جا تان هن کي هڪ ٻئي کي نٿا ڏين ورهائي ونڊائي اهو هلين پيو مسئلو. هاڻي اسان ته هن منظور کي چيو ڪيئن تو اهو هي سڃاتا ڪيئن چي مان پاڻ هنن کي سڃاتو تون کي دانهن اسان ڏني هئي اسان کي سڄي ڊي ايس پي ايس پي کي خبر آ. انهيء کي انهيء چيل لنجار هائوس تي ٻه چڪر فيصلا محمد نواز بيهڻ احمد نواز بيهڻ پئي ته اتي ٻه چڪر فيصلا رکرائي ٿيندا آيا. قرآن شريف انهن جو ڀاء آهي نشا ڪري دنيا کي سڄي هي خبر آهي قرآن شريف شهيد ڪيا اٿس هي ان جو ڀائٽيو آهي ڪار کي ڪار کي باهه ڏنائين اها به دنيا سڄي هتي ڳوٺ کي خبر آهي انڪاري پوليس ڪري جي ڪوڙي ڳالهه هجي بائيڪاري اسان کي جيڪا وڻي سزا لڳي. مسئلو اهو آهي جو منهنجا چاچا آهن ممتاز چنڊ، منظور چنڊ، ٻيو سوٽ آهي منهنجو عمران. مسئلو اهو آهي مون سان مسئلو اٿن پهريان مون بيان ڏنو هو مهينو ڏيڍ پهريان رڪارڊ تي رکيل آهي انهن جا مون سان مسئلا هلن پيا ٿا منهنجي در تي ٻه ٽي دفعا فائرنگ ڪرڻ ٻه ٽي دفعا مون کي گاريون ڏيڻ گند هوٽل تي به اچي منهنجي هوٽل ڪرائي تي آهي تڏهن به هتي مون کي گاريون ويٺي مون کي گاريون ڏئي ويا آهن. منهنجو مسئلو اصل ۾ ملڪيت جو مسئلو آ، مون سان اٿن مسئلو، هنن جو ڪرائيدار آهن اهي منهنجا، هوٽل منهنجي ڪرائي تي آ، هنن تي ڪوڙا سچا بيان هر روز اٺين ڏينهن پندرهين ڏينهن هي ڪندا ٿا اچن، ڪري ڪير ٿو عمران ۽ ٻيو رضوان وڪيل آ سوٽ آ منهنجو، ڪن اهي ٻئي ٿا ٻيو آ ٽيون منظور. ٽئي ماڻهو شيطانگيري ٿا ڪن، ٽئي ماڻهو ڪنهن مهل ايس پي ڏي ٿا وڃن، ڪنهن مهل اي ايس پي ڏي ٿا وڃن ته ۽ ڪنهن مهل ايس ايڇ او ڏي ٿا وڃن. ٻه ڏينهن پهريان جيڪي باهه لڳي آهي هنن جي ٻنيء کي، هنن بيان ۾ هڪڙي ڏينهن لکرايو آهي جيڪو آهي سو ٻه ايڪڙ کي باهه لڳي آهي، ٻئي ڏينهن چار ايڪڙ کي باهه لڳي آهي. رڪارڊ تان چيڪ ڪرايو انڪوائري ڪن آفيسر ته باهه هنن جي ڪم تي لڳي گهڻي آهي. اسان کي ڪا خبر ناهي باهه هنن جي ڪٿان لڳي آهي، ڪيئن لڳي آهي. اسان کي ايس ايڇ او صاحب ڪلهه ٽيون ڏينهن گهرايو. ٽيون ڏينهن ايس ايڇ او صاحب گهرايو، انهن کي به گهرايو، انهن عمران اتي منهنجي نالي چيو ته وا تون هي باهيون ٿو ڄارائي. مان چيو سائين جي باهيون مان ڄارايان ٿو جا هنن ڏنيون آهن، چيائين هنن کي چئي ڪري سولنگين کي ته باهيون ٿو ڄارائي. مان جي باهيون ڄارايون آهن جا هنن ڏنيون آهن، قرآن شريف کڻن، ايس ايڇ او صاحب چيو قرآن شريف کڻن، قرآن به اتي نه کين. چيائين سائين اسان قرآن نه کڻنداسين، اتان اٿي هليا ويا. وري ٻئي ڏينهن ڊي ايس پي وٽ ڏني اٿن درخواست. وري اتي ڪلهه اسان کي گهرايو آهي ڊي ايس پي، مان به اتي ويو آهيان، منهنجي امڙ به وئي آهي. انهن تي ڪوڙا سچا بيان اٺين ڏينهن ڏهين ڏينهن ڪندا ٿا اچن. اها باهه اسان کي ڪا به خبر ناهي. قرآن تي ممتاز منهنجو چاچو آهي، اهو قرآن کڻي ته مان ڏوهه ڏنڊ ڀري ڏيندومانس، هي به ڀري ڏيندا، مان به ڀري ڏيندومانس. باقي اهي ڪوڙا سچا بيان اسان کي ڪجهه به ڪونه ڪندا. وڪيل جيڪي هنن جا دوست آهن، ڀائر آهن، برادري آهن. انهن کي به خبر آهي مون کي به سڃاڻين جيڪي بيان ڏين پيا ذاتي مون سان مسئلو آهي بيان هنن جي ڪنهن به فصل کي ڪنهن به گاڏين کي ڪنهن شيء کي ڪو باهه نه لڳي آهي ڪوڙا سچا بيان به ٿا هڻن اسان تي گوليون ٿيون هلن گوليون هنن کي ڪنهن هنيون ڪڏهن هنن کي گوليون لڳيون منهنجي ملڪيت آهي اها مون کي ڏين ڪونه ٿا مان ڊي ايس پي وٽ ويو آهيان ايس پي صاحب ڏي ويو آهيان ايس ايڇ او مورو ڏي ويو آهيان هينئر مان هر هنڌ ويندومان نه ڏيندا مان ويندم حق پنهنجي لاء مان ڪٿي به ويندم ڪورٽ به ويندومان اي سي صاحب وٽ ويندم مختيارڪار وٽ ويندم براء مهرباني اسان کي هنن مان خطرو به آهي مون تي يا هنن سولنگين تي هر روز اهي بهانا هر هر روز اهي ڊراما جيڪي ٺاهين به ٿا ڪنهن مهل باهين جا ڪنهن مهل هنن جي ڇوڪرن تي حملو ٿو ٿئي سڄي اهو منظور پتو ڪرائي منظور سائين چاچو آ منهنجو ۽ ممتاز اهي ٻئي ماڻهو جيڪي آهن ٻيو رضوان وڪيل آ ٽيون چوٿون جيڪو آ عمران آ اهي چارئي ماڻهو جيڪي آهن ڪن پتا سڄي منهنجو جيڪو حصو آ مون کي مهرباني ڪري ورهائي ڏيو ويهي ڪٿي به لنجار هائوس تي فيصلو رکين احمد نواز بيهڻ وٽ ان اهڙ فيصلي تي ٻه دفعا نه آيا آهن فيصلو ڪيو منهنجو جيڪو حق آ مون کي ڏيو منهنجو نه ڪنهن کان جهيڙو آ نه ڦڏو آ نه سولنگين جو جهيڙو آ ڪنهن کان نه ڦڏو آ هي هر روز بهانا هر روز ڊراما ٿا ٺاهين اسان کي ڪا به خبر ناهي اسان جي ضياء صاحب کي اپيل آ اسان جي هنن مان جان ڇڏائي اسان جي ايس پي صاحب کي اپيل آ ڊي ايس پي مورو کي اپيل آ ايس ايڇ او مورو کي اپيل آ. ٺيڪ.